تاں او حسین نی، کیویں؟ ولی فرمیندن، ہݨ میں سر توں لے کے پیراں تک زخمی ہاں۔ میں خیمے آواں، متاں کوئی تیری پردہ دار میری حالت ݙیکھ کے مرݨ توں پہلے مر جاوے۔ میرا لفظ سمجھے؟ آپ آہدے ہن، اساکوں غریب دی غربت سوہݨے کر کے سݨا۔ جوانو، بی بی فرمائے، حسین، توں آہدیں جو میݙی حوصلے نال روندا ہاویں، 10 محرم اچ رڄ کے مکاݨ ݙیندے، اڳلے سال او روسی جیڑھا ہوسی۔ بی بی فرمیندی ہے، توں آہدیں جو متاں کوئی میری حالت ݙیکھ کے مطلب جی مر ونڄے، توں مرݨ آہدیں، میں تیں جیں صابر امام دی بھیݨ ہاں، علی جیں بہادر دی دھی ہاں۔ صبح توں لے کے ہݨ تک ہئی تیݙی فوج دا امتحان، ہݨ ہے میݙی فوج دا امتحان ہے، کردے آوے۔ توں مرݨ آہدیں، آکھیں تاں تیݙے زخم ݙیکھ کے روویں نی نہیں۔ ہݨ میݙا لفظ ایہو ہے جے میں سمجھا گھدا تاں اڳے بزرگو میں انہوں پڑھݨ دی سیدہ و ماتمیاں دی ضرورت نہ پوسی۔ ہݨ حسین پئے فرمیندن، عالیہ، تیکوں کے ݙساں، آندا پیام تیکوں ملݨ۔ ہک حرامی میکوں مارے پاسے اچ تیر، تیر تاں میں کڈھ گھدے، پر رت نہیں رکدی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رت نہیں رکدی۔ میں آواں تے متاں کوئی تیری پردہ دار مر جاوے۔ لفظ ایہو جیندے واسطے میں ہݨ مصائب شروع کیتے۔ غریب اندر ہے، اے ماتمی جتنے حلقے دے بیٹھے ہو، سڄے ہتھ نال عالیہ سر توں ماء آلی چادر لہائی ہے۔ بلݨ خیل آلیا، ایں زمین کربلا تے وچھا کے پئی آہدی ہے، ہک واری چادر تے ٻہہ۔ حسین جݙاں سݨے جو چادر تے ٻہہ، سارے ݙینہہ دا جیڑھا زخمی ہا، تلوار دی ٹیک گھن کے چادر تے اوکھا ٻیٹھے۔ بھرا ٻیٹھے، بھیݨ سامݨے ٻہہ ڳئی ہے۔ ایویں ہتھ چیس، آہدی ہے، ہتھ چا، اکبر دا فاتحہ جھل چا۔ تھوڑی دیر بعد تے اماں ملݨ آوݨے، متاں اماں کوں آکھے، اکبر لتھا، میکوں پرچایا کسے نہیں۔ مرحبا، مرحبا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں چاہنداں کہ حوصلے نال تیکوں غریب دی مجلس پوری کر کے سݨاواں۔ اکبر دا فاتحہ جھل چا۔ اڄاں بھیݨ تے بھرا دی ڳل نہیں مکی۔ خیام دے ٻاہروں آخری قنات کھلا کے ہک امین اچے آواز نال تھوڑا جیہا مائیک دا آواز ݙیویسے۔ بڑا ساتھ نہیں بھئی، مالک تیرے رزق اچ اضافہ فرماوے، دعا کر کے جا رہے ہیں۔ طعنہ مار کے آہدے، حسین، اکبر عباس دے لاہݨ دے بعد بھیݨیں دے اولے ودا ڳولیندیں۔ ایں طعنہ ݙتے، فضہ روایت کریندی ہے، جیڑھا زخماں دی زخمی حالت تے جیڑھا تلوار دی ٹیک گھن کے بھیݨ دی چادر تے اوکھا ٻیٹھا ہا نا، او تڑپ کے اٹھ ڳئے۔ عرش توں نازل تھئی ہوئی تلوار بے نیام کیتی ہے۔ پورے جسم دا خون سمٹ کے حسین دے چہرے تے آئے۔ مرتجز دی واڳ چائی ہے، آخری قنات دے اندروں آئے۔ چوگردوں بیبیاں حلقہ بݨائے۔ سڄے ݙٹھس بھیݨ ہن، کنوں دھی ہن، کنوں بھرڄائی ہن، کنوں بھتیجی ہن۔ ہݨ حسین آسمان دو ݙٹھے، میݙا اللہ، میں حسین دا ہے امتحان۔ میں غازی دی لاش تے ڳیاں، تیکوں نمی سݙیا۔ اکبر کلیاں چیم، تیکوں نمی سݙا۔ میں زخمی وی ہاں، تسا وی ہاں، پتراں بھراواں دی موت دا بکھا ہویا۔ اڄ میکوں طاقت ݙے، پہلی کوشش تے میں مرتجز دی زین تے چڑھ سڳاں۔ اگر میں مرتجز دی زین تے پہلی کوشش تے نہ چڑھ سڳاں نا، تاں میری بھیݨ عالیہ مرݨ توں پہلے مر ویسی۔ اگر زینب مر ڳئی تاں کائنات دی ہر شے مر ویسی۔ جیکوں ادب دے مصائب نال پیار ہے، گلن خیل آلیا، فضہ روایت کردی ہے، یا علی کر کے ماتمیاں نیزے دا آسرا گھن کے پہلی کوشش اچ حسین مرتجز دی زین اچ ہے۔ جݙاں زین اچ ہے، مرتجز دی واڳ چائی ہے۔ اے اشارہ سمجھے، مرتجز دے اڳلے قدم ہن آخری قنات دے ٻاہر، پچھلے قدم ہن آخری قنات دے اندر۔ تے غریب مڑ کے پچھاں ݙٹھا۔ کہیں دو ݙٹھس؟ پئیس عالیہ دے سر تے دید۔ آسمان دو منہ کر کے حسین رو کے کھڑے آہدن، امان میݙی حوالے تیݙے۔ ہݨ مرتجز دی واڳ چائی، حسین مرتجز ٹورے، کربلا دے میدان اچ آئے۔ جس کمینے طعنہ ݙتا، اہل سنت بھائی آئے ہن، انہاں کوں سمجھ آ ونڄے۔ ایویں حسین اوندو انگل دا اشارہ کر کے آکھے، او کمینہ، میں ترائے ݙینہاں دا تسا وی ہاں، زخمی وی ہاں، پتراں بھراواں دی موت دا مکا ہویاں، بھیݨاں دے ݙکھی میکوں کھاندے ویندن۔ ظالما، جیڑھا طعنہ ݙتے جو بھیݨاں دے اولے ودا ڳولیندیں۔ جس پیو دے اکبر جیہے پتر ٹر ونڄن، او پیو جیوݨ منگدن؟ ظالما، ڳالھ سݨ، یاد رکھ لے، اپݨی 9 لکھ فوج کوں آکھ، ہک گھٹ پاݨی دا پی کے تاں ݙیکھیں۔ حسین اے ڳالھ کیتی، اڳلی ڳالھ ہݨ حسین کیندے نال کیتی؟ مرتجز دی گردن تے ہتھ پھیرے۔ ویکھ کے پئے آہدن، میݙا ساتھ نبھیندے۔ تہاݙی ہائے نکلی ہے نا، اپݨی زبان اچ رو کے آہدے، حیواناں آلی طاقت مک ڳئی ہے، ہک طاقت باقی ہے۔ ہݨ مک ڳئی تمہید تے مصائب شروع پیا کرداں۔ حسین فرمیندن، کیڑھی طاقت؟ آہدے، میں کہیں دا مقروض ہاں۔ حسین فرمیندن، کہیں دا مقروض ہیں؟ آہدے، میں کہیں دا قرضہ لہاوݨے۔ سید آہدے، کہیں دا قرضہ؟ آہدے، مدینہ محمد دا۔ تیݙا وی بچپن ہا، میݙا وی بچپن ہا۔ سلیمان میݙی زین اچ پہلی دفعہ کن تے زین رکھی ہئی، میݙی واڳ پکڑ کے۔ کر لے ماتم، تیݙے مذہب اچ ماتم جائز ہے۔ گلن خیل آلیا تطہیر آلی حویلی دے دروازے تے گھن آیا۔ تساں اتھاں رکے ہاوے، اڳے بابا تیݙا حیدر کرار کھڑا، میݙی واڳ نپیس، تطہیر آلی حویلی دے اندر لے کے آیا۔ سڄے پاسے تساں بھرا کھڑے ہاوے، کھٻے پاسے تیریاں بھیݨاں کھڑیاں ہن۔ تیݙے بابے علی بسم اللہ پڑھ کے تہاکوں چا کے میݙی زین اچ ٻلہایا۔ تساں میݙی زین اچ آئے ہاوے، تیݙے بابے آکھیا، میݙا حسین سوہݨا پیا لڳدا ہے، ہک واری چکر لا۔ تہاݙی ہائے نکلی ہے، میں چکر لاوݨے شروع کیتے، میں چار چکر لائے ہیں۔ او جیڑھی تیݙی بھیݨ کھڑی ہے نا قنات دے در تے، سر تے قرآن رکھی کھڑی ہے، ایہا حجرے توں ٻاہر آئی ہئی، میݙے کول آ کے آکھیس، مرتجز، حسین سوہݨا پیا لڳدا ہے، پنجواں چکر ہی مکمل کر۔ تہاݙی ہائے نکلی ہے۔ آہدے، میں پنجواں چکر مکمل کیتا، تیری ماں سیدہ حجرے توں ٻاہر آئی ہئی، چادر تطہیر جو چائی ودی ہئی، میکوں جو کھوا کے آکھیس، مرتجز، پہچاݨ، اے او چادر ہے جیکوں اڄاں تک نبی ہتھ نہیں لا سڳے۔ تیݙی منت پئی کردی ہاں، جو وی کھا، وعدہ کر، کݙاہیں زخمی ہووے، کلھا ہووے، تسا ہووے، کلھا نہ چھوڑے، میݙا نازاں دا پلیا ٻچڑا ہے۔ مرحبا، مرحبا، سارے رلو۔ تہاݙے عقیدے نوں سلام یار، اڄ تریجھا ݙینہہ، ݙینہہ رات دیاں ماتمداریاں، رو رو عزاداریاں کر کر، واتی اڄے غریب کوں ایݙا سوہݨا پئے روندے ہو۔ عزادارو، حسین جݙاں آخری حملہ کیتے نا سئیں، جیکوں تاریخ نال پیار ہے، 10 محرم ہے، کوفہ 37 میلاں چ آباد ہئی۔ کوفے تک فوجاں ونڄ ٹکرائیاں۔ تے جݙاں حسین حملہ کیتے نا، تے سر کٹیج کٹیج کے زمین تے پئے آندے ہن۔ مرتجز وی کوئی ڳالھ کریندا، اپݨی زبان اچ رو کے ہکا ڳالھ آہدا، مار، انہاں تیݙا اکبر مارا ہے۔ مار، انہاں تیݙے سہرے آلے مارے۔ سید آہدے، کھڑ کے لڑو، تساں میݙے مس لاندے مارے۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، تاریخ آلے لکھدن، جݙاں حسین آخری حملہ کیتے نا، جبریل آکھے، پالنے والا، اڄ حسین، میݙے استاد دے ٻچڑے حسین دی ذوالفقار نہ رکی سہی، کائنات وچوں نسل آدم دا نشان وی ختم ہو ویسی۔ آواز وحدت ہے، نہیں جبریل، گھبرا نہیں، توں نماز دا وقت ہووݨ ݙے۔ میݙے حسین ݙیوݨے سجدہ، تلوار رک ویسی۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، تھوڑی جئی بھیجن آواز ہور ودھائے۔ میں ویݨاں دے قریب آواں، سمجھا کے پڑھاں۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، گلن خیل آلے، اڄاں اے ڳلاں پیاں ہوندیاں ہن مرتجیز تے حسین دیاں۔ میکوں 12 سال ہو ڳئے، جتنے سید ٻیٹھے نا مجلس اچ، ایں توں وݙا لفظ اڄ 10 محرم ہے، ادب دا مصائب دا میݙی ذاکری اچ کوئی نہیں۔ میکوں 10 ݙینہہ تھی ڳئن تہاݙے اچ پڑھدے، تساں ذاکری دے لفظ دی وݙی قدر کریندے وے۔ پتہ نہیں کیڑھا ماتمی اڳے میکوں پڑھݨ ݙیسی یا نہ پڑھݨ ݙیسی۔ حسین جݙاں آخری حملہ کیتے تے آواز توحید آئی ہے، جبریل، اذان دا وقت ہووݨ ݙے۔ انوں اذان دا وقت ہوئے، حسین لڑدا ودا ہا۔ حسین دی کنڈ تے ہک ہتھ آئے۔ حسین مڑ کے ݙٹھے، ہتھ دے اوں زخم تے نگاہ حسین دی پئی ہے، جئیں زخم دا حسین چشم دید گواہ۔ زخم پہچاݨ کے آہدے، اماں! بی بی آہدی، اللہ آ، میں بقیع چوں آ ڳئی ہاں۔ مرحبا، مرحبا۔ یار، اڄ 10 محرم ہے، منت دے نال تاں میں رواوݨا نہیں، روسیں اتنا جتنا بی بی کوں منظور ہوسی۔ میرے شیعہ سنی بھائیو، بی بی آہدی ہے، حسین، پیو دے خون دے جوہر ݙکھائے نے، ماں دے ݙودھ دی تاثیر ݙکھا، سجدہ ݙے، کل نبی تیݙا سجدہ ویکھݨ آیا کھڑے۔ کوئی ماں دی ڳل سݨ کے ایہو جئے رنگ نال حسین مرتجیز دی، گلن خیل آلیا، زین چھوڑیے۔ 17 قدماں تے مرتجیز دے قدم رکن۔ 10 محرم نہ ہوندی، میں مرتجیز تے ݙو جملے نہ پڑھاں، کیونکہ لوگ ساݙے تے اعتراض کریندن جو شیعہ گھوڑے دی عزت کریندن، حیوان دی نہیں۔ میرا ویر، اساں پاڳل نہیں، جھلے نہیں۔ اساں تݙاں کریندے ہیں جݙاں کربلا آلے مرتجیز دی شبیہ بݨدے۔ کیوں کریندے ہیں؟ 17 قدماں تے مرتجیز دے قدم رکن۔ متاں کوئی ماتمی سوچݨ لڳ ڳیا ہووے، غلام عباس کھڑا آہدے 17 قدماں تے رکے۔ کیا پہلے قدم تے پتہ نہیں لڳا میݙی زین خالی ہے؟ قدم پہلے تے پتہ لڳا ہے۔ ڈاکٹر ضمیر اختر نقوی مرتجیز تے کتاب لکھی ہے، آہدن قدم پہلے تے پتہ لڳا ہے، 17 قدماں تے اس وجہ تے رکے، رفتار اتنی ہائی۔ 17 قدماں تے دو زانو ہو کے جھڑے۔ میری مجلس کتھائیں نہیں ویندی۔ ہک دفعہ ہور روایت سمجھا کے آکھاں، کربلا دے میدان وچ مرتجیز وی ملک جی جنگ کیتی ہے۔ 40 توں 45 بندے کوں واصل جہنم کیتے۔ کیویں کیتے؟ کیونکہ جݙاں حسین بادشاہ لتھا ہے، عمر ابن سعد فوج وچ اعلان کر کے آکھے، اے ہے حسین دا اصلی نسلی گھوڑا بھائی جان، ایکوں پکڑو تے میں ایندے تے سواری کرساں۔ جیڑھا پکڑݨ آندا ہے نا، اڄ 10 محرم ہے، جیڑھا پکڑݨ آندا ہے، مرتجیز پچھلے قدماں تے کھڑا ہو کے نا، اڳلے سنبھاں نال چار پنج شامیاں کوں مار کے نا، اچا ویݨ کر کے آہدے، کھڑ کے لڑو، تساں حسین کوں کوئی غریب سمجھے؟ وقفہ ملدا ہے، وت اچا ویݨ کر کے آہدے، اکبر دا بابا کتھ لتھے؟ جواب ݙے، میکوں راہ نہیں لبھدا۔ او میں تیݙی ماں دا مقروض ہاں، جو کھوا کے آہدی، کلھا نہ چھوڑیں۔ مرحبا، مرحبا، تھوڑی ایکو بھائی جندے میں آواز ݙے۔ رووݨ آلیا، 17 قدماں توں مرتجیز واپس ولے۔ حسین دے قدماں تے پیشانی رکھیس۔ مولا، ماں دے خالی ولݨ دا واسطہ ای، میں معافی منگݨ آیاں۔ حسین فرمیندن، کیڑھی ڳل دی معافی؟ آہدے، میری غلطی نال لتھے ہو یا اپݨی مرضی نال؟ حسین فرمیندن، نہ، اے سڄا ہتھ چا پیشانی تے پھیر، نہ تیری غلطی نال لتھاں، نہ اپݨی مرضی نال۔ کئیں لہائے؟ سید آہدے، میکوں زخمی پاسے آلی اماں لہایا ہے۔ کر چھڑائے۔ ویݨاں دے قریب آ جاواں۔ عزادارو، جاں ڳلاں پیاں ہوندیاں ہیں، یا عمر ابن سعد، چلو اتھیں زندگی دا کوئی پتہ نہیں، لفظ چھوڑا نہیں۔ اڳلے سال کون مرے کون جیوے۔ آہدے، مولا، میں ہاں تیݙی ماں دا مقروض، میں ڳوݙی لینداں، پاسا لینداں، میݙی زین ہی چاؤ۔ آکھو تاں تہاکوں عرش تے لے ونڄاں۔ حسین فرمیندن، اڄ عرش آلا کربلا میݙا سجدہ ݙیکھݨ آئے۔ آہدے، مولا آکھو تاں نانے کولوں۔ حسین فرمیندن، او تاج لہا کے روندا کھڑا ہے۔ آہدے، مولا آکھو تاں بابے علی کولوں۔ فرمیندن، میں نال اکبر چوائے۔ آہدے، آکھو تاں حسن بھرا کولوں۔ حسین فرمیندن، قاسم دا ڳانے آلا ہتھ ڳول ݙتے۔ آہدے، مولا آکھو تاں بھیݨاں کولوں۔ غریب فرمیندن، میکوں اس حالت اچ ݙٹھا نہ، میݙی بھیݨ مرݨ توں پہلے مر ویسی۔ اڄاں ڳلاں پیاں ہوندیاں ہن، یا انوں عمر ابن سعد آہدے، مارو، اساں جمعہ نہیں پڑھݨا۔ یار، اڄ غریب دی غربت تے امیر بݨ کے نہ ٻہہ۔ میں پڑھے، تساں چپ کر کے سݨے، کھڑوتے ہو یا بیٹھے ہو، گلن خیل آلے ٻول کے جواب ݙے۔ مارݨا بتول دا پتر پڑھدا جمعے، ایندا اعلان مکے، آ میں تیکوں ݙساں، اے مڑ تجویز توں ہݨ بݨدا پئے ذوالجناح۔ ذوالجناح دے معنی جوانو بزرگو، صاحب دو پر۔ جݙاں ایں آکھے جو مارو، اساں جمعہ نہیں پڑھݨا، 14 دا زوار آں، بیت اللہ دا حاجی آں، 10 محرم دے ݙوپہر ڈھل ڳئن، 2:30، 2:45 the time تھیوݨ آلے، ذریاں کوں گواہ بݨا کے پیا آہداں، رو نہ رو، تیݙے مقدر دی بات ہے۔ ایندا اعلان مکے، 1500 کمان، تیر کڑکدا مرتجز ݙٹھا ہے۔ قدماں تے متھا مار کے آہدے، توں کعبہ بݨ کے ٻہہ، میں حاجی بݨ کے تیݙا طواف کردا۔ کر لے، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ سڄو تیر آندن بھڄ کے جھلیندے، کھٻو تیر آندن سیدزادہ بھڄ کے جھلیندے۔ اللہ لعنت کرے ظلمی ملعون تے، ایں حسین کوں کلھا سمجھ کے گلن خیل آلیا ترائے پھلا تیر مارے۔ مرتجز دے جھلݨ توں پہلے کنٹرول کریسو کوئی بندہ۔ بھائی جان، میکوں حسین دے راہ تے ماتمی اڳیں تک پڑھݨ ݙیوے۔ میں جوائے کہیں نہ اٹھے، ایویں جو کھڑا مرتجز چکر ٻدھی، منہ دے نال تیر چھک کے زمین تے سٹے، قدماں تے متھا مار کے آہدے، ماں کوں گلے نہ ݙیویں، 9 لکھ مارݨ آلے، میں کلھا بچاوݨ آلا۔ یار حسین دے راہ تے، چلو تساں جڑ ڳئے ہو، دھی فوجاں چ ودی گھلیندی ہے، آہدی ہے، بابا جواب ݙے، دھی ودی گھلیندی ہے، رووݨ آلیا جیندے توں پچھدی ہے، ہک شامی اڳوں گزرے، آہدی ہے، میݙا بابا ݙٹھئی، کھڑو ڳئے ہو تسی ماتم ہی کردے ہو۔ ذوالجناح وی میں منینداں، میں کدوں ویݨ پڑھݨ ݙیوے۔ ہک ظالم گھوڑے توں لتھے، کھٻے ہتھ نال معصوم کربلا ہے، غازی دی لاش تڑپی ہے، کݙیاں لڳیاں چ آواز آندی ہے، پیا ڄاݨ کے لنگھدا ہے، لاش میری توں میرا قاتل سر کوں چا کے میکوں آپ سمایا ای۔ اللہ گواہ ہے، حسین لہہ ڳئے، ایہو ویلا عالیہ کلھی رہ ڳئی ہے۔ رو رو کے کھڑی آہدی ہے، سلطان وفا دی او نگری دا پئی پچھدی ہے، بھیݨ صلاح ہاشم رڳی ہے، ساݙے خیمیاں وچوں تیݙی بھیݨ دی لدھیانہ ریندا ہے۔ تہاݙی سال دی حسرت ہے، میں تاں پنج پھرانڈیا۔ عالیہ سر چوا ݙٹھا ہے، بی بی رو کے آہدی ہے، تیکوں ملدا ہݨ جاگیر وسی ڳیا دوست بچڑا، ݙکھیا دا ہتھ کڈھ شمرا، جھولی پاوݨ تاں ݙے میکوں سر مظلوم۔ ماتم حسین۔ یا حسین، یا حسین۔ واہ قادر دی تقدیر، ویرݨ اللہ دے حوالے، ڳیا ماریوں بے تقصیر۔ ہائے ویرݨ اللہ دے حوالے۔ سارے ماتمی ماتم کرو۔ بی بی زینب رو کے آہدی ہے، تھئی کھڑی ہئی بھیݨ اسیر۔ ہائے ویرݨ اللہ دے حوالے۔ واہ قادر دی تقدیر، واہ قادر دی تقدیر۔ ہائے ویرݨ اللہ دے حوالے۔ بی بی زینب روندی ہے، رو کے کھڑی آہدی ہے، سلطان وفا دی او نگری دا پئی پچھدی ہے، بھیݨ صلاح ہاشم رڳی ہے، ساݙے خیمیاں وچوں تیݙی بھیݨ دی لدھیانہ ریندا۔ جݙاں چادر لتھی ہے، بی بی زینب وی کوئی ڳل کیتی ہئی ہے، بی بی رو کے آہدی ہے، جے لٹ لئی ہئی چادر، میکوں قتل چا کر، رو آکھیا جئی، ݙکھیا ہے۔ واہ قادر دی تقدیر، ہائے ویرݨ اللہ دے حوالے، ڳیا ماریا۔ ماتم حسین۔ سیدہ، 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 سیدہ۔ یا حسین، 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 یا حسین۔ یا حسین! یا حسین! کربل ویلا سردا ہا۔ نکھڑ۔